نتوما اللي حبستوا لو بروسيسوس الكتورال ماشي لارمي الجيريان، ماشي لارمي الجيريان، نتوما اللي حبستوه بهاد لا مونطاليتي تاعكم. الوغ اليوم كي تجي تقول لي نتايا لارمي لي با كونستيتيسيونيل، لي سورتي دو سون رول كونستيتيسيونيل، راك غلط، راك غلط يا وليدي. لارمي حماو على البلاد، خالد نزار وتوفيق ولاماري واسماعيل لاماري وشنقريحه وقايد صالح وهدايا واسمو كاش يقولوا له كامل هاد لي جينيرو كامل وقفوا وقفه تاع رجال من حديد. الجيري ما تدوهاش وبليصه ما تتبعش اصحاب الكولف والمذاهب ديالكم يدوك راكم تقاتلوا بيناتكم كي الكلاب. تكذبش على الشباب الجزائري تجي تبكي بن سعاده، نعرفكم انا مليح. شو واش يقول لكم بعد؟ C'est sûr que vous n'avez pas la même lecture. Selon votre raisonnement et vos écrits, alors, selon votre raisonnement et vos écrits, tous ces méchants vont du Vanupé, ben c'est des Vanupés, bien sûr. Il dit واحد كويتي يحكي له في الجزائر يدير خلافه ماشي Vanupé هذايا. C'est pas des Algériens هذوما. Par les majestés d'être déchus du titre d'Algérien. Oui, ما كاش Algérien هذوما. Je les déchois de l'algérianité. ماشي Algérien هذايا. Non, mon frère. هذا حب يجيب لي الكويت والسعوديه والامارات والقطر وهذوك لا دوكترين تاع الاسلاميين يحطها لي في الجزائر ويجيب لي الخلافه. Ma posture morale et politique, parce qu'il y a une posture morale et politique a été aux antipodes de ceux qui ont dégorgé les discours de la diabolisation et de la négation. Je n'ai personnellement rejoint le Fils qu'après sa dissolution par des putschistes. Je sais que vous n'êtes pas d'accord sur ce point, mais sur le plan du droit, il est indiscutable que ce qui a été commis en janvier 92 est un coup d'État. Non, c'est un retour à la République algérienne. Ce n'est pas un droit. Ce n'est pas de votre droit de dire الخلافة انتم لا شرعيا ولا مدنيا ولا سياسيا ولا كيما تحب. ميم الشرع ما يسمح لكمش ديجا باش نقولها لك. وتي rejoint le fils ومن بعد دوك نشوفوا كون تي rejoint le fils واش درت. Alors, jamais eu l'ambition politique pour ma personne, ni aspiré à une fonction officielle. Et j'ai d'ailleurs quitté ce parti en 2004. J'ai soutenu le Fils par solidarité avec des milliers de ses membres ou sympathisants qui ont été torturés, assassinés ou disparus sur ordre des putschistes. Et les journalistes tués sous tes ordres, je ne parle pas de personnes qui ont pris les armes, car ces derniers doivent assumer les conséquences de leur choix. Ah oui, ils doivent assumer les conséquences de leur choix. Non, mon frère. Tout les positeurs en bas des discours, les rassemblements, ok. Donc, de ceux qui ont été arrêtés devant, alors de leur choix, mais de ceux qui ont été arrêtés devant leurs enfants. Et ceux qui ont été assassinés par des groupes djihadistes, ils ont raison de les tuer, qu'ils ont fait leur martyr, qu'ils ont fait le choix, c'était le prix à payer. Donc, Maradox. Ah, et Mounafqa. Ou sur leur lieu de travail. Je ne conteste nullement ce qui est dans le droit, critiquer le Fils de combattre politiquement. Bien au contraire, ce qui est cependant condamnable, aussi bien du point de vue moral que légal, c'est le fait de décider arbitrairement que ce parti ne peut exister en Algérie et que pire, ses membres et sympathisants ne peuvent eux aussi exister au sens propre du terme dans leur pays. Exactement. Qu'est-ce qu'il y a ça, Thomas, mais qu'est-ce qu'il y a ça? Ou d'ailleurs, on ne parle plus du Fils de Canada. On a مؤتمر الأمة وإردوغان في بروجي واحد آخر دركا. ما عندكمش الدروة ديروا السياسة في الجزائر انتوما. سيلتوا الدماء انتوما. شو وجدتوا 5 جويي؟ الجهاد والخلافة. C'est fini. Vous n'avez aucune chance dans l'Algérie الجديدة هذه. ويلو. ديروها مليح في بالكم والشعب يوقفكم بالمرصاد كيما وقف لكم هذه الأيامات. باسكو فيقتهم بشكون انتوما. Donc, je n'ai aucun doute que malgré la propagande tentant d'officialiser le narratif des putschistes, l'édifice de falsification s'écroulera. Et l'histoire retiendra qu'ils ont tenté d'asseoir le putsch
par un politicide, c'est-à-dire la destruction physique délibérée d'une partie de la population sur la base de son allégeance politique. Non, ce n'est pas une allégeance politique. C'est une traîtrise, c'est une trahison envers l'Algérie. Vendre l'Algérie, c'est le gnadr ou le khilafa. ما تخلطش ما تكذبش. راك تسمعني فيديو راه قدامك، ليستوار راهي قدامك. هكذايا، ما نسمحوش حنا واحد يجي يحكم في بلادنا من برا. مهما كانت بالدين ولا واش يحب. والو. خلصناها غالية حنايا. Bon, c'est la seule explication qui peut rendre compte des violations au قدام l'année. Trop longtemps بعد. Monsieur Ben Saada, il est vrai, comme vous le précisez, que votre dernière intervention sur le NTV était faite à distance. Vous avez bien été présent physiquement des plateaux des médias du régime algérien. Le problème n'est pas votre intention qui peut être défendable, mais l'usage que fait le régime de vos participations. Votre livre a eu droit à une véritable promotion de la part de l'agence de presse officielle du pouvoir. Oui, بصح حنايا ماشي نيويورك تايمز اللي يدير لك ارتيكل على عبد الله انس. حنا سي لو ان تي في تاع الجزائر، تاع الدولة الجزائرية وتاع الشعب الجزائري. سي اون تيليفزيون ناسيونال. نتوما راكم تروحوا للتلفزيون تي ار تي نتاع الترك وتسبوا في الجزائر. تسمى انت مليح وبسعاده ماشي مليح يا اخي. بسعاده اللي يجي يهضر في لا تيليفزيون الجيريان اللي يشوفوها كاع لي زالجيريان مليح، وانتوما كي تروحوا لهذيك الشرق، قناه الشرق وبودراع وتياتي وهذوك لا لا ما عليه، والجزيره هذوك مليح، هذوك مليح ليكم هذوك يا اخي. سبحان الله كيفاش حنا ولينا تلفزيون تاع الجزائر يجوز فيها خبيث، ويجوز تلفزيون تاع القطريين وتاع التراكه وتاع الامريكان وكذا، هذاك فحل وطني. انكروايا كيفاش قلبتوا الدنيا يا تحير يا. Vous le pensez sincèrement توما رشاد تخمو صح هكذايا؟ إلا كان تخمو صح هكذا vous êtes très faible. Et je pense pas que vous soyez naïf à ce point pour confondre défendre l'Algérie avec défendre un régime de surcroît illégitime. Vous êtes mû par une obstination. Les révolutions arabes, y compris le Hirak, ne sont en fait qu'une manipulation de forces occultes étrangères. Il n'a jamais dit que le Hirak était manipulé par les forces étrangères. يقدر يكون تقدر تصرا لو كان ما نضناش لكم حنايا بلي فيديو ونبهنا الشعب كنتو تقدروا ديتورنيوه، بصح كسرناكم. 19 جوان خرجوا زوج دورو الزنقه. ما سمعولكمش لابيل ديالكم، سي لا كو فوز افي بانيكي. باسكو كسرنا لكم العقيده تاعكم هذه اللي كنتو تكذبوا عليها على الشعب، وحبيتو تمانيبيليوه بلا فيترين تاعكم تاع بوشاشي وزبيده عسول وكذا. صافي دي زاني وانا عقابكم. لو كان حنا ما هضرناش وليزانترنوت ما كتبوش وما قولناش علاش الناس ما يخافوش باش يهضروا، لو كان راكم مانيبيليتو الحراك نحيناهولكم الحراك يقعد، الحراك نقيو من الزبل كيما نتوما، نقيو الحراك من الزبل كيما نتوما، اما الحراك راهو يعرف طريقو. فهمت؟ بيان سور. وزاد لكم بالسعاده بهاد الكتاب تسمى فضحكم تاع صح. الوغ دوك نقول لك واش كتب على الحراك بن سعاده في الكتاب تاعو باش ما تدخلش شكون اننا نكذبوا عليك ولا هكذايا. Donc la crainte de la manipulation est légitime et je la partage. Elle devient exagérée et insultante quand on déduit une révolution populaire au fait que 2 ou 3 ONG d'un pays donné ont reçu des subventions de pays étrangers. Non pas que je soutiens personnellement ces ONG ou leurs sponsors, loin de là. Ils relèvent de transparence et de la recevabilité démocratique, de montrer que telle entité a reçu telle somme de telle organisation, mais de là à tordre des faits pour en extraire des hypothèses selon laquelle le Hirak serait récupéré par des officines US, le Qatar ou je ne sais quel autre État relève de l'extrapolation injustifiée et disproportionnée qui frise le paranoïa. Est-ce que les soupçons d'être à la sorte d'intérêts étrangers ne seraient-ils pas plus sérieux s'ils étaient dirigés contre Chakib Khalil, par exemple, plutôt que contre Bouchachi, accusé d'avoir assisté à une conférence financée par un organisme US? Pourquoi ne pas dénoncer aussi la présence de hauts gradés de l'armée d'Algérie à des réunions de l'OTAN, côte à côte avec les officiers israéliens, champions du monde? C'est maintenant que tu dis que Ben Saada قال بلي على Bouchachi qui a participé à une réunion, mais c'est rien du tout. Bouchachi a participé à une réunion, تقول بلي الحراك من الحراك مانيبيل وحبيتو تمانيبيليو الحراك.
بصح هذا الكتاب كما قلت لكم بروجيكتور خرجتو كاع السردين بان كي يلعبوها الديمقراط كي يلعبوها كامل نتوما اللي تمسخروا بالشعب وتحبوا تقيدوه من النيفو هكذايا. شوف بوشاشي ما داش رينيون مع اون اوفيسين يو اس، لا دا دراهم، لا بريت لارجون بون شير عمي، فهمت؟ داك لارجون يفو يجوستيفي واش دار به وعلاش داه. اسكو اون اوفيسين اترونجير te finance pendant des années هكذا بور تي بوزيو باسكو تحب لالجيري ولا كيفاش؟ حبيت تفهمنا هادي، اسكو تحب لالجيري؟ هذاك بالي كان تحبنا هكذا تفينونسي دروا دو نون في لالجيري هكذايا. شوف مليح شوف مليح يا باش تعرف. دونك نوريلك لي فينونسمون باش تفهم مليح، ما تكذبش، كذاب نتايا. الجزائري يفو يعرفوا الحقائق. شوف نوريلك سي بوشاشي ديالك. الو شوفوا انكادري اون روج، شوفوا انكادري اون روج. لا نعطوك بلي بروف يا سي محمد. شوف مليح يا طاهر، شوف لي فينونسمون، شوف نجيو لنا باش نخدمو الخدمة خير. هكذا باش نوريولك. شوفوا يا جزائريين، قالك رينيون بركا، قالك اون رينيون هكذايا. ليغ الجيريان دي دروا دو لوم، اوكي 2002 الجيري، اوكي هاي ليك الجيريان ليغ تاع لي دروا دو لوم 20,000 دولار. راك تشوفوا كوميتي بور لي فامي ديسباري 30,000 دولار. شوفوا يا الخاوة 2004 اوكي. لا الجي 2004 20,000 دولار اوكي. شوف نوريكم ليجيبت هادي 2005 الجيري هاي 20,000 دولار. ديفون دروا دو لوم كوليكتيف ديسبارو 40,000 دولار. 2006 هادو كاع في الكتاب بن سعادة. هاديك لا ليغ 40,000 دولار اوكي. هادي تاع يدير معليش بالك هو يدير ماهوش يدير في السياسة كولتورال وكدا مناقل معليش هكذا. شوف نوريلكم اسوسياسيون تاع لي فام اوكي 39,000 دولار. هذا يتم قلات 34,000 دولار. قلت لك تاع ايدي وتاع يتم قلات 2010 الجيري هاي ليك 28,000 دولار فور يونغ ديفلوبمون اجير. الجيري ليك دروا دو لوم 37,000 دولار 40,000 دولار. كوليكتيف دي فامي ديسباري 40,000 دولار. شوف هاي دروا دو لوم هاي هاو بوشاشي اوكي. بريز اوكي هاوليك فيدراسيون هيومان رايت لي كاب ويكيليكس اوكي. هادو ما نوريهم وريتهم ديجا هادوما هكذا. دوك نوري لك كي تقول هضر على الحراك. إلا با بارلي دو حراك مون شير امي. ها واش قال على الحراك بن سعادة. Le Hirak algérien a fêté son premier anniversaire en février dernier. Cet événement majeur dans la vie politique de l'Algérie a bouleversé tous les codes du pays. Il a modifié la psychologie d'un peuple, a aiguisé
Son sens de la discipline a soudé ses rangs dans un objectif commun, contre le despotisme et la hagra. Il a réussi avec brio le déboulonnage d'un système prédateur et sa meute de serfs. Une vraie campagne de salubrité publique ancrée, scandée de concert dans les rues de toutes les villes du pays avec la classe, la véhémence et le temps que requièrent ces moments historiques. Et contrairement à ce que pensent et disent certains ténors autoproclamés de ce mouvement, rien ne sera plus pareil. Il y aura un avant et un après Hirak. En effet, d'aucuns ont proclamé les chefs du Hirak, alors que d'autres lui reprochent qu'il n'avait pas encore atteint ses vrais buts. Sans doute avait-il misé gros sur une phase de transition qui n'a pas réussi à éclore du grimoire hirakiste. سمعت يا سيدي هنا علاش تكذب؟ البريه تاعك تكتبها لمول الكتاب وتقول له بلي انت سبيت الحراك. سي انكرويابل. دوخ. Tu vois. دونك انت انسان تكذب. تقول نتايا الجيري مع واسمو مع لوطون في لوطون مع اسرائيل. وي درنا دي الجيري دارت دي مانوفر مع لوطون سون اسرائيل كيعيطوا اون رينيون فلوني تكون اسرائيل، بصح حنا نغوكوني با اسرائيل. راك حاب تقول بلي تسمى الجيش الجزائري يغوكوني با اسرائيليين، راك تكذب. حنا لوطون درنا معاهم دي مانوفر سون لا بارتيسيباسيون ديسرائيل. ولا تركي اللي راك انت تحامي عليها هي في بارتي دو لوطون بالذات ومع اسرائيل. تسمى هذاك معنيش ايردوغان والقطر. دوك نجيك نوري لك كان تهضر على الجيري. شحال تكذب يا خو انكرويابل. انا عمري ما شفت كذابين كيما نتوما، بصح رانا هنايا باش نكسروا لكم كاع الكذب تاعكم، والحمد لله كسرناه لكم. الناس تسمع. شوف باش يكون في علمك، هذيك التصويره بزاف توريوها وكدا. اوكي الوغ هذيك كاين دي مانوفر تاع الجيري مع لوطون داروها en 2005 pour la sécurité في la Méditerranée contre le terrorisme. Ce n'est pas une affaire مع اسرائيل. راك شايف؟ دونك كي تروح لالجيري في لوني كاين اسرائيل كاع صافا با بلي نستعرفوا بهم. راك تكذب. شكون استعرف باسرائيل؟ شوف نوريلك. انت تقول لي كي كونت لي زوانجي. انت راك او ان جي قطري. نتايا تي اون او ان جي قطري. الكرامه سي رشاد. ليكيب تاع كرامه هي ليكيب تاع رشاد. سي لا ميم ايكيب وتفينونسيكم من قطر. دونك كي تقول ما نحبش لانجيرونس ايترونجير في لي بيي عرب، كيفاش ما تحبش لانجيرونس في لي بيي عرب ونتايا صفقتوا اللوطون في ليبيا، صفقتوا الامريكان في سوريا، صفقتوا كاع لي زانجيرونس. ليبيا قدامك برك ما نروحوش بعيد. وهاد لو ان جي كرامه كي ديبوزي بلانت بالجيري، اسكو سي لو ان جي الجيريان هادي؟ نو سي ني با اون او ان جي الجيريان، سي اون او ان جي قطري. تخدموا عندهم نتوما كي الكلاب، يخدموا فيكم يخلصوا فيكم باش تفينونسيو رشاد. سيتو هذا ما كان. دونك كي تحضر انت بلي ما كاش لا مي طرونجير ما تمسخرش بينا، ولا المطيري مؤتمر الامه ولا وشكون هادو؟ ماشي طرونجي، هادو هما لي سبونسور ديالكم. كيفاش تقول لي ما كاش مي طرونجير؟ شوف مليح. شوف نوري لك حبيبك اردوغان. لو مونسونج ديالك هذايا قتلتونا به، قتلتونا شوف نوريلك. شوف باش تعرف حبيبك. راك تقول نتايا بلي تركيا
ضلوا عقاب تركيا ما تركيا وفينونسي كوم لا تركي والقطر هكذايا، وتجي اليوم تحكي تقول لا لا ما كاش منها، الجيري راهي مع اسرائيل باسكو كانوا في لا ريونيون تاع لوطون. يا كذاب. Benim içinde bundan böyle 25 dakika konuştu, 12 dakika konuştu. دونك هدايا تحبوه نتوما نو؟